ኣብዚኣ ቬሪስረ ሰምዑኒ ኣብዚኣ ቬሪስረ ሰምዑኒ ፕሊስ እስጋ ተለብስዎ ፅባሕሲ ሆኪዮ በል 12 ድሓን በል 12 ፀሓፉለይ ምዝ ስጋ እዚ ኣይመዓራረን ኢልኩም ፀሓፉ ምዝ ስጋ እዚ ኣይመዓራረን ኢልኩም ፀሓፉ ሮሜ 8 18 በል 12 ቶም ፅሑፉ ሰባት እንድሕር ደይ ፅሕፍኩም ህያው እግዚኣብሔር ይክባርኸኩም እየ ሮሜ 8 18 ያ እሺ ከምዚ ይብል ሃረርታ ፍጥረት ነቲ ምግላፅ ደቂ ኣምላኽ ይፅበሎ እንስሳዊ ዓለም ኮነ ኣታክልቲ ዓለም እንታይ ይፅበሎ ነዚ ናትኩም ዝመፅእ ስጋ ክሪኦ ከምኡ ከዓ ኣነ ኢልካ ንስቃይ እዚ ዘመን እዚ ነቲ ኣባና ክግለፅ ዝመፅእ ዘሎ ክብሪ ከምዘይመዓራረዮ ኣኣምን ኣለኹ እዚ መፅእ ከሎ ክብሪ ዳ እሞ ክብሪ ንድብል ዘሎ ኣብኣ ከለኹም ረእይዋ ፍቅዲ 23 ሕጂ እንታይ ይብል ኣብኣ ከላ እኡ ንሱ ጥራይ ኣይኮነን ንሕና በኽርነት መንፈስ ዘለና እውን መሰሉልነት ማለት ምድሓን ስጋና እናተፀበና ነስቆርቁር ኣለ ሰለስተ ነገር እንስሳዊ ዓለም ኣታክልታዊ ዓለም ንሕና ከ ኢሉ ንፅበዮ ኣለና ስጋ እዚ ኢሉ ብሓንሳእ ኮይንና እንስሳዊ ዓለም ክርእይዎ ደልዮም ኣለው ኣታክልታዊ ዓለም ክርእይዎ ደልዮም ኣለው ዋላ ንሕና ኢሉ ተባሪኸ ጥራይ ኣይኮነን ነዚ ስጋ እዚ ክንሪኦ ደለና ኣለና ኢሉ ዋይ ኣማኒ ኣታ ኣማኒ ዶ ሽቅረር ኣታ ኣማኒ ዶ ይፈርሕ ኣታ ኣማኒ ዶ ምስ ዓለም ሸበድበት ድብል ምፅኣት ኢሉ ኣታ ኣማኒ ዶ ወይልካ ኣበሃል እዚ እኳ ኣማኒ ነጊረኩም ኣነ ተደጋጋሚ ሓንቲ ያ ሓጢኣት ግዝእዎ ክትገዝእዎ ኸ ፀጋ ተዋሂብኩም ሓይሊ ተዋሂብኩም ንድኻም ተለኩም ኩሉ ድኻማ ኣለዎ ጅኹ ከምዚ ገለገሊኦም በጋጣሚ ሕሲ ዋቢልካይ ንሓደስ ኣሎኮ ምሁሮኮ ገለገለገለ እዩ ንሰበይትኻ ኣፍራሕ ኣቢላ ተካሲ ኣብቲ ፀኒሕካስ ኣይ እንዳክስቱ የ ፀኒሕካ ልከያስ የሱስ ተመፅሑስ ንቐሊ ሓውትኣቱ ንጋሃንም ወኣታ ኣታ ካበኢኹም ኣምፂኹምሞ ኣንታ ካበኢኹም ኣምፂኹምሞ ንሓጢኣ ዶ ንተባብ ዓለና ኣይፋል ከምኡ ዲኸ ኣታ ከምኡ ትብልከ ከመይ ኮንካ ክፀንሕ ማሪኹም ኣይነበር ስምዕኒ እስኪ ፀሓፉ ኩሉኹም ፀሓፍዎ ንሓጢኣት ድረግፅ ሰብ ኢልኩም ፅሓፉ ያ ንሓጢኣት ድረግፅ ሰብ ኢልኩም ፅሓፉ እስኪ ታንክዩ ንበል 12 እንታይ ኣለና ኣይመዓራረዩና ነዚ ስጋ እዚ ክንሪኦ ኢና ገና ንበል 12 ኣይመዓራረዩ ስለዚ ንምንታይ ዳ ኣለና ንሕጎስ ተዳ ኢልና እዚ ስጋ እዚ ክመፅ ሕጂ ስጋ እዚ ኖርማል ኦ ማይ ሎርድ ኣሰላስሊዎ እስኪ ንበል 13 ኢልኩም ፅሓፉ 13 የስ ሓጢኣት ረጊፅኩምዎ ሓጢኣት እንታይ እዩ ሓጢኣት እንታይ እዩ ሓጢኣት ተረግፀኩ እዩ ንነገረኩም ሰብ ከምዝሓስቦ ከምኡ ኢሉ ካ ምሳሌ 23:7 ተደጋጋሚ ስክፍተካይ ትዛረብ ፀዲቀ እበል ዝሙተ ሸግረካ ኣሎ ሽጋራ ሸግረካ ኣሎ ቤተ ቤትከ ባህር ኣለካ ተልንቲ ተረጋጋእ እንታይ በሎ ኣነ ፀዲቀ እየ ፅድቂ ኣምላኽ ውሽጢ እየ ዘሎ ናይ ኣምላኽ ባህሪ ኣበይ ኣይሰርሕኒ ኢኻ ሎሚ ካልኣይ ሻዕ ከምኡ በሎ ኣበይ ኣይሰርሕኒ ኢኻ ስጉምቲ ውሰት ረጊፅካ ክፀኒሕካ ኣጆኻ ኣጆኻ መነትካ ንገሮ ኣጆኻ ኣይመዘናይኒ ኢኻ በሎ ቀቢረካ እየ መይተካ እዩ መይተ እየ ና ሓጢኣት በሎ ኣይሰምዓካኒ እዚ ግበር ትብለን ዘለካ ኣይሰምዓካኒ ትወድቕ ፃድቕካ ክትስ ፃድቕ ኢኻ ቅዱሳን ኣበል 13 እንታይ ዓይነት ስጋ ምዃኑ ክንርኢና ዳስዋይ ኮይና ቅዱሳን መከራ ንሓልፍ ዳስዋይ ኮይና ስደት ንሓልፍ ስለዚ ኮይና ንናወፅ ስለዚ ኮይና ንስደት ንግፋዕ ንፅረፍ ንግለል ካብ ሕብረተሰብ ካብ ሃገር ካብ ከተማ ካብ ስራሕ ካብ ቤተሰብ የስ ዋይ ዳስዋይ ኮ እዩ ቅዱሳን ዳስዋይ ማቴዎስ 5:12 ስለይ ክፉእ ዘበለ ብሓሶት ተዝዛረበልኩም ቀድሚኹም ንዝነበሩ ነቢያት ከምኡ ገይሮም እሞ ኣጆኹም መንግስቲ ኣምላኽ ናትኩም እያ ዝበለና ወዲ ኣምላኽ የስ ግብረ ኣቆራት 5:31 ስለ ክርስቶስ መከራ ስለ ዘቐሰሙ ሕጉሳት ኮይኖም ብቑዓት ኮይኖም ምርካቦም ስለ ክርስቶስ ኣነ መከራ ኢሎም እወ ሰራቂ ተባሂለ ዝእሰር ነበርኩ ማለቶም እዩ ሓሳዊ ተባሂለ ዝስረቕ ነበርኩ ክርስቶስ ሰቢኽካ ተባሂለ እወ ሕጉሳት ኮይኖም ስለዚ ኮ ያቆብ 1:12 ከም ክብረት ጌርኩም ክፀርቦ ትመከራ ዝበለኒ
እዚ ቅዱሳን መበል 13 ረእይዎ የስ መበል 13 ንበል 13 እሳ ማለት እዩ ናይ ስጋ ናይዚ እንረኽቦ ባህር እንረኽቦ ብሕጂ ዝመፅ ስጋ ባህርያቱ ማለት እዩ ኣበይ ግን ክትፅሑፉ ከለኹም ብጣዕሚ ጠንቀቁ እንታይ ኣብ ትብልና ንፅሕፍ ዘለና ስለምንታይ ናብ ምፅኣት ክበሃል ከሎ ንሕጎስ ትብል ቀዳመይቲ ርእና ብቀዳማይ ካልእ እንታይ ኢልና ኣለና ካልእ ስጋ ስለንለብስ ንዓኢና ንፀቕጠላ ዘለና ካልኣይ ቆሮንጦስ 48 ካልኣይ ቆሮንጦስ 48 ክንደይኖ ተሓጒስኩም ኣለኹም ኦ ማይ ሎርድ እስ ኣም ብለስድ ብሎ ኣም ብለስድ ኣይ ኣም ብለስድ ኦ ማይ ሎርድ ሕጂ ብሩኻት ፅባሕ ብሩኻት እንዴ እንዴ ሎም መዓልቲ የስቶ ዝመፅእ በቃ ነግረካ ኣለኹ ኣብኣ ከለኻ እስኹም ውን የለኹም ኦረዲ ብጎይታ ኢኹም ኣብዚ ንድሕር ዓለም ኣበሎ እዛ ጃኬት ምርኣያ እዚኣ ወዲቓ ኣላ ሎም እንተ ዝመፅእ ጎይታ ባይ ኣብዛ ኣፊስ ከለኹ ፕለይን ድመራ ሓውና ንድሕር ኣሎ ፕለይን ፕለይን ታብ ፕለይን ምስ ህዝባ ክተርፍ እያ እሱ ከይድ ዓበይቲ ኣውቶቡሳት ትመርሑ ሰባት እሱ መዓት ሓደጋ በዓል ዓለም ስለ ትቕፅር ስዑ ሲኤንኤን ቢቢሲ መዓት ዜና እዩ ደሎ መዓት ዜና እዩ ደሎ ክንዲ ሰባት ጠፊኦም ተባሂሉ የስ ብዙሕ ጣዕሳኻ ኣሎ በቲ ሓደ ኸ ወይ ኣነ ከይሰምዖ ዝነበርኩ ወይ ኣነ ከይሰምዓ ዝነበርኩ ወይ ኣነ ከይሰምዖም ዝነበርኩ የላግፀላ እንዴ ነረ የላግፀሉ እንዴ ነረ የላግፀሎም እንዴ ነረ ደይመስለና ዝነበረ ደይመስለኒ ዝነበረ ጎይታ ዝሕቦ ኖሞር ኣሎት ናይ መከራ ግዜ ዕድል ግን ብጣዕሚ ከቢ መንከ ክምስክረልካ ተንተረፋ ትርፎፍ ያ ቓላት ቀደም ተነግራ ዝነበራ ተደ ኮይኑ የስ ዝፀርፎም ዝነበርካ ኣለዎም ጨው ኮ ኢልና መፅሓፍ ቅዱስ ማቴዎስ 5:14 ጨው ምስ ከደ ረእይዋ ፀብሒ ረእይዋ ድባሕ ሕብል ነበረ ቦይ ደቃ ትድርበይ ዶ ብርሃን ኢኹም ኢሉ ልችጥፍእዎ ካብ ገዛ ፀልማት ዓለም ሽዑህ ጓሓፍን ፀልማት እንትኾነሉ ግዜ እዩ በቲ መንፈሳዊ ቋንቋ ቀለል ሰባት መሲልኩም ንስኹም ንርእስኹም እምበኣር እዚ እንለብሶ ስጋ ክንሪኦ ኸልና ጥራይ ኢልካ ኮ ይበቃ ኣይ መዓራርዮን ኢልካ ጳውሎስ ተሃንጢና ኣለና ኢልካ ጳውሎስ እዚ ጳውሎስ ኣብ ባሕበር ገላትያ ከመስርት ከሎ ዓይኑ ክምንጠል ከሎ እዚ ስጋ ዘይርአ ነይሩ ጳውሎስ ኣይ ምዉታይ ስሩ ገይሮም ክድርብዎ ከለዉ እዚ ስጋ ዘይርአ ክቕፈጥ ከሎ ሮማውያን እዚ ስጋ ዘይርአ ነይሩ ኣብ ዘይቲ ክጠቕጠቑ ከለዉ በዓል ዮሃንስ እዚ ስጋ ዝምልዋእ ስጉ ድሓን ይኽድ እንዳበሉ ንሕና መከራ ንኣምን ኢና መከራ ምእንቲ ክርስቶስ የሱስ ዝኽፈል ዋጋ ብድኽነት ክምህረኒ እዩ ብሕማም ክምህረኒ እዩ ደልዩ ኣምላኽ ይኣይሲ ሕማምን ድኽነትን ሕማምን ድባል መምሃራን ልኢኹ ቃል ይብሉ ኮይኑ እዚ ግደፎ ንሕና ንብል መከራ ምእንቲ ክርስቶስ ዝኽፈል ዋጋ ወንጌላዊ ኮይነ ምእንቲ ክርስቶስ ተቐጥቂጠ ኣለኹ ተፀሪፈ ኣለኹ ካብ ገዛ ዝሰጊጎ ኣለኹ ኤሎት ኤሎት ኣብ ዘይዛረቦ ዋይ ክርስቶስ ንክርስቶስ ብምስዓብናን ንክርስቶስ ምስባኽናን ድኽፈል ዋጋ ኩሉ ክሳዕ ሞት ክሳዕ ሞት ብሊቭ ንኣምነሉ እዚ በዓልካ ሕብረ ጥበብ መስሪትካ ቶምፀይ ብድኽነት ምሕረካ ብሰዓሊ ምህረካ በዚ ዕንጥሾ ብለካ ምህረካ ኣሎ ንሰናይ ገለ ትብሎ ብምሉእ ሕብረ ጥበብ ግደፎስ ኣነ ዛረበካ ኣለኹ ምእንቲ ክርስቶስ ምእንቲ ክርስቶስ እምበር ኣምላኽ ብቓሉ መንፈስ እንድምህር ንምያ 9:20 ዘስተምር ፅቡቅ መንፈስ ሃብካዮ ማና ካብ ኣፍማ ይጉደልካን ቀዳማይ ቆሮንጦስ 2:4 ክዛረብ ከሎ ስፔሻሊ ቃል በቓል ንሕና ግና ቃል በቓል እናናፃፀርና ከም ካብ መንፈስ ጎይታ ኢና ንምህር እዩ ድብል ብመንፈስ ጎይታ ኢና ንምህር ወንጌል ዮሃንስ 16 እሱ ምስ መፀ ናብ ሓቂ ዘበለ ክወስደኩም ሓቂ ክምህረኩም እዩ ዝብል ኣምላኽ መንፈሱ ብቓሉ እዩ ዝምህር ደቂ ካልእ መምሃራን የብሉ መመከራኸ ባዕልኻ ክምህረካ ተፍቅደሉ ተፍቅድከሉ ዕድል ንፉዕ እትኾንካ ለባም እትኾንካ ካብ ዝመፅእ መከራ ትምሃር ባዕልኻ ማለት እዩ ኣምላኽ ስር ድምሃራን ግን ኣይኮኖም ቅዱሳን እዚኣ ክብለኩም ሎ ምሸት እምበኣር እዚኣ ክብለኩም ሎ ምሸት መበል 13 እንታይ ዓይነት ስጋ ከም ዘሎ ትፈልጡ ዲኹም እስለን ፅበይና መከራ ኣው ማይ ሎወር እንታይ ዓይነት ስጋ ምዃኑ ካልኣይ ቆሮንጦስ 48 ምረእይዋ ፕሊስ ናይ እግዚኣብሔር ቤተሰብ ሪሊ ብጣዕሚ ኢሞሽናል ኮይነ ስለ ዘለኹ በቲ ዎርድ ከም በቃ መኒ ኣጵሎስ ተቓፂሉ በቲ መንፈስ ኢልካ በቲ ናይ ቃል መንፈስ ነቲ ቃል መንፈስ ኣለዎ ባዕሉ ስለዚ ተዘለልኩ ሶሪ ስ ንዓዩ ምክንያቱ ተተፀለልና ንክርስቶስ ኢና ኢሉ ኩሉ ሻ ዘይተፀለለ ክርስትያን ጥዕና የብሉ ንብልኹም ኢና ማለት መንፈሳዊ ዕብዳን ኣሎ ትኸይድ ካብ ሲስተም ትወፅእ
ثانك يو. شمونت أربعة كلا قرنطوس أربعة شمونت كمزي أتبه بخل وجن نتسكت أو ماي لور بين أي وجن بخل وجن نتسكت جناخه أي تبنان أي تبنان أتا إن قبرو يتفعنا somehow جناخه تسفين قرطينا ينقبسنا نسقوك ها دربيات جنا أي كنان يدفعنا جناخه أي تفعنان أي تفعنان هيوات يسوس أفسقانا ما أنت ختقهد كل ساعة موت يسوس أفسقانا نتصور لنا ما لتا هيوات يسوس أبتمو أفسقانا ما أنت ختقهد سي نحنا بهيوات زلنا ما أنت غرستوس يرسلنا كل ساعة موت يحلفونا لو بارسي موت أبانا يا عيي هيوات جنا أباكم تعيلا جنا أخذت نقول تايس تسأنا أنا ومسيسكم تسأنا مو مسأخذكم أكمل يوكم زقمنا نفلتنا كم تأمن كوسلست زارك وزبط حزلو تي حدا من فس إمنت كابزلو لنا نحنا دم نأمن سلزخة نزارب لنا كتلو حجي في العصر شو تايلو التشعو أذا حلف كليل سببنا سمعوا زيا ما لي يا زي بلو نزل ألم رزين كبري يدال ولناي تناي وصاي سبنا تبس بسي توشت أو سبنا يحدس الله سلزي أين حللنا سبلة اتزرع نجزي أيوة توت أي سبنا تبس بس بل عسر سلستة زي بس بالسجا زي بس بالسجا كلا قرنطوس أربعة عسر شوعات عسر شين عسر شوعات زي بس بالسجا زي كأنه سجا مالتي إيشي اتنجزي اتزرع نجزي زي رأينا نزل ألم إحنا قلنا نزي رأنبر نزرع كنا أنت متحجم عرف حمش رأي قال قرنطوس حمشي معرف السجازي مبل عسر تربعة بهريات رأيو إذا مدراويت نايدون قام بيتنا كوتا فرست حنت هنس أكاب أملاخ بي زي تقبرس نايزل ألم بيت أبسا مايكم زلاتنا نفلت ألنا أشي من مكوا لبوسات تخونا لبسنا لنا دقاو سقال لنا عرقات كوين نخين ركب تاسمياويت بيتنا خلبس إننا فقنا ندفانا قلنا ندفعنا قالنا ندفعنا لستايت النافق سجا زنافق سجا صح ستر بعته زنافق زلوا سجا ستر بعته زنافق زلوا سجا جناخي اتنزل دلوا النعر من في الذهب النا أملاخي سيز كل شيء من طلعتنا بأمنة تمر مرأين ما نستنا أب سجا سفيرنا خلنا أب سجازي كابقوي تار حقاتكم زخنا نفلتنا يس زابير مسانا هو بمنفس بأمنة كريستوس على مسانا بأكلك نو بأكل شو عنا خرخبو بأكل السجاز نيسس كحوزي في قدرلوني كتنك في قدرلوني بل عسر تحمشة بأكل نيسس كحوزي دخل السجاز لبسينا بأكل نيسس كتنك فوز دخل السجاز كحوزي دخل السجاز كعلله دخل السجاز كحافو دخل السجاز السجازي مزلل وخبره كم يوحنس أسنكل أسنكل أبي لخود أكاد تري كيلو أي تخليه أكاد كحافو دخل نخرس السجاز كن لبسينا بل عسر تحمشة مالتي سلازي السخن حسب كل الناس يلو السجاناس انبر تخدنا حفر لنا يلو يبي كم شيء نحفر لنا انبر دو سجال لنا إخني بالناس سوم سر أنا يلو انبر دو سجال أنا حنا إخني بالنا وااا كن كتل سلازو هنا نسانا تنحو بعواري حنا شيم تداليو زلك على فيديو تات بعقو متانك متأكو نزاقي حسندو وإذا دول توقو نصفحه قال صقاف لتفس التدليو كيبرون مينستري سكول @gmail.com بمصحف ناي مسغبا حبريتاك ترغبو وي اب تحت زولو لينك بمتقام تمرت مصحف قدوس كتمسغبو كم اتخلو عند حبرنا كم اون بهواري حنا الشمس تدالو مصحفتن سيديتاتن نمركاب بزاب سكرين زولو تليفون قطري يرخونا ازي ناي صقا اغلكلوت نابوزحات متانك بصه اجامكم بمركات تخافال ازبرخات كتكونو التدليو نايزي منستري بارتنرشيب ويحابيركم عيات متانك تكونوا اب كيبرون بارتنرشيب @gmail.com بمصحاف وي بزي اب سكرين زولو تليفون رخبنا نسخاتكم بروحات قدسان السقازة عسر تحموشي ندر نتاي كوين نائنا ننافق تدائلنا ازي السقا ازي نافق سلازلنا
تاكلنا متساعدك بهالكلون حقوس زار ما عزي أنا فقلنا ده حقوسان نعي دست بلن مارانات هاد بلسب بزي حلو حجي بومب زخونا نقر نخن زار مبال مبس هالساي كالاي ودينا عسرت حمشي نتبح زالة تخليت ودينا تم تصحف دلوخم مبال عسرت مبس هالسيت نتبي يا مبال عسرت مبس هالسيت نتبي تهان رئينا سلامن تاینا کریستوس متصاد که بحال کلو سلامن تاینا نافق کریستوسی متصاد لق بحال کلو وای نافق سال سای او مای لورد او مای لورد نخلم کردوسانات تا ازیا تا سال سیت خلم کردوسان قبلا سال سیتی عفوا گذ نگذ سلام نریخ گذ نگذ نخریستوس سلام نریخ کنم لخوز ور رحنان زعمت نان کریستوس کریستوس یسوس كن سجدنا عمتا دو سدنا سليو تجرفنا تصرفنا تسددنا كير أنا يوب أمنا تقبلنا ود أملاخ فيت نفيت سلن حافه فيت نفيت سلن حافه Oh my lord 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 قدام يوحنس سلسته كاب حد جميل خمبي فيت نفيت سلن حافه اوف ماي لورد اب غزا خبل طفو اب فيسبوك كوم لطفو يس رايو ولد املاك نبهال تا ابو خميس بلا فقره حبنا كوم اونينا سلازخه عالم نعو اي فلطتو نعنا يتفلطنانيا يي ابو خا دي فلطو مشم حد قل عمتي نبهات مسلا يبلكان ابو خا يفلطوني سلازنا ها يفلطكان اتم فوراتي حجول د املاخنا انت كم نخون غنا يتغلصن نسم زغلصنا كم تازلو خن رينا مو نعو خم نمسل نفلطينا ذات اسفازي ازلات تخلكم تنسن صغنه راسي نتص فيت نفيت نخرسكم حافينا نبعتنا خضر زلنا متصعدكم بهالكل داس واي رابعيتي حجي اكداس دربا بومب دخن زربا ساع رابعيتي مس كلهم قدسان ناي بولكيدان كونه ناي حدس كيدان نفلطم كونه زين نفلطم باكل كنرئينا بأكل كن الرئينا بليز بليز صحفو بأكل كن الرئينا سبع على إبراهيم سبع على يعقوب سبع على إسحاق سبع على باولوس سبع على سيلياس سبع على برناباس سبع على دينا مريم برو ها سبع على أمتصوم تفتو نجزا أبي سبع داود داود تري أود دلي سبع ريلي إيرمياس نبي إيرمياس تري أود دلي سبع إسياس إسياس تري أود دلي سبع هسكياس كلهم زم نعمل لحظة بقولهم هابي كاب زمترات رابع عمراب كفادر بعتي أبيل تتعادق جميركا كسع مودة أتخرسوز مات بمولو من أملاق زفرحو كنري أمينا زيادة خلوهم بسرات هلن بقوي تاخوين مزخودو أبوتاتكم بسقا أديتاتكم بسقا سمعوني بزحة زحاتتكم مثل زلوخم أحاتكم أحواتكم بأكل كتري أميخو بأكل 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 كتري أميخو سبيت خادة بقوي تانيرا سب أكيد بيجوي تانيرو، حفتكم ده بيجوي تانيرا، حاوخن ده بيجوي تانيرو، أكو خديو حت أزمار كده بأكل كتر يومي، بأكل كمسي. موسك خالع إلى سنو نأخمن نخن لليوم كن موسينا، بأكل كن رأمينا، زي بومب دخان نقدر. أوه أدرنا. بعد، تمرتنا موك سخوننا، ما حبرت صلونك إنا خري. ما حبرت صلونك إيه؟ بتعم حزينة بغلت أنا جر أي أراد من تعقوين يزولوا مهارا نيرو ما أكل زيادة خل لجن بأمنة مخنات سصالون كأنت مسرت بأولو في مسرت وط محبر أقول هارات عسر شو عتك بحارس عسر ترى يوب أولو في مسرت وو نا زين أتين استاريخ تاريخهم المسؤول اللي بس مصر وطب أولو في محبر سدات برتقوه سمعون بزي نوت خوين زحات تقتلوا جميعهم أحاتم أحاتم كابتشر خدوا جميعهم أبرتو حزن أتيوم أتت حزن أخ أرأيو أتت حزن أخ معين تات حزن أيو بك أنا حوار مرر هجيب عدنا بتعمي إكسترم تخيلوا تسب تفلتونيهم آه تعيت نبه حكدي هو يقاتم ودو مسموتوكو أي تعين أبو مسموتوكو طوال أي تعين أدي أمس مسموتوكو أي تعين أنت ينسيلكم حجي حزينهم ترى يكونون منفس نيرو حزن أغاننتيو بين نمسا حزن أغاننتيو سورتو تخيلو فلك قتلك أخذي
መጽሓፍ ቅዱስ ትንቢት ኢሳያስ 1 ካብ 1 ክሳብ 3 መንፈስ ሐዘን እዩ ዝብል መንፈስ ሐዘን ከውፅእ ኣሎም እዩ ትብል መንፈስ ሐዘን መንፈስ ሐዘን እዞም ሰባት እዚኦም ምናልባት በዝጋጣሚ ማሕበር ሰሎንቄ ማለት እዩ ከቢድ ሓዘን እዮም ሓዚኖም ሕጂ ኣብ ዓድና ሊተራል እንታይ ገበር ጨጉሪ ድርመማ ፀሊም ይክደና ከሰል መስለ ሪኢኹም ኣለኹ እሱር እንዳሰደደ ይድመፅእ ፍላይ ኣበዓል ኢትዮጵያ ኣብ ዓድና ኣቶን ኣብ ኢትዮጵያ ኣስለቃሽ ትበሃል ኣስለቃሾች ብክነግርኑ ከልዉ ሰንቢድያ ኣነ እንታይ ገብሩ ኢሎሞ ደብክያ ኣለዋ ደብክያ ከመይ ደብክያ ማለት ሞልክ ትበኪ ንሕደለናኻ ንኣብነት ሓዊ ድሞተ ሰብ ተኸድካ ካሓዝን ድሕር ክዝክዋዕዋዕ ደለኒኦ ዛዕባ ካፅናዕ ንስኻ ከዓ ኣቦኻ መይቲ ይቅ ንርባዕተ ዓመት ናይ ኣቦኻ ተሰኣልካ ናይቲ ሓዊ ይኮነት ናይቲ መፂኻ ደለካ ኣይኮነን ኣታ ኣቦኻ ከቦኻ ኸ እዛ ሓለንጋይ ኣቦኻ ከምስ በላ ናይቲ ገዲፍካ ነቲ ገዛ ካ ተዋዕውዑ ዘለካ ኢሎምኻ ናይቲ ገዲፍካ ግን ርሬካት ኢሎምካ ድሓር ገዛ ነቲኣ ከዓ እቲ ገዛ ሽዑ ኣዋዕኹ ተኸፊሎም ከምኩም ንገብር ኣይገርመኩም ዲስ ኢዝ ደብሊሽ ኣጋንንቲ እያ እያ ኣስለቃሶች ኣስለቃሽ ማለት ተኸፊለን ከምኡ ገብራ ካብ ሃገር ኢትዮጵያ ከመን ይውፃእ ዝመንፈስ ኣስተውዕሉ ማሕበር ናባይ ክመፅለ ድ ማሕበር ናይ ተሰሎንቄ ኣብ ከምዚ ብርቱዕ ሓዘን ኣት እዩ ኣብ ከምዚ ብርቱዕ ሓዘን ኣቦታቶም ኣዴታቶም ኣሓቶም ኣሕዋቶም ብእምነት ምስ ተቐትልዎም ብጣዕሚ ጳውሎስ መልእኽ ይሰደሎ ያ ያ ኣቴና ማርያም ንረኽባ ከመይ ድ ንረኽባ ንኽድ ከመይ ዝፅሕፈሎም ቀዳማይ ሰሎንቄ ረእይዋ ያ ቀዳማይ ሰሎንቄ ራብዓይ ምዕራፍ ፍቕዲ 13 ጀሚረ ከምበልኩ ድሓር ናብ ኩሉ ቻፕተር ባይብል እንዳእተና ክንከይድ ኢና ማለት እዩ ቀዳማይ ሰሎንቄ ራብዓይ ምዕራፍ 13 ግና ኸ ኣሕዋተይ ይብሎም ሕጂ ከምቶም ተስፋ ዘይብሎም ካልኦት ከይተሓዝኑ ኣይትሕዞን ይበሎምን ያ ተሓዝን ካብ ቸርች ኢኻ ኣቦ ኣደ ሓው ሓፍቲ ትፈልጦም ሞ ከዓ ንሕር ከይዶም ኣይትሕዘን ኣይትሕዘን ኣይኮነን ሕዘን ባ ሕዘን እንታይ ግልስ ንብል ዲና ሰ ከምዚ ኮይ ክትገብር ነይርዋ እሱ ከዓ ከምዚ ገብር ንብል በቃ ግን ናበይ ስለ ዝኸደት ኣብ ሕቕፉ ባኣ ስለ ዘላ ተመስገን ንሕና ደለና እምበር ከምዚ ዓይነት ኣተሓዝና እዚኦም ግን ከቢድ ከመይ ከምቶም ተስፋ ደይብሎም ድራግ ዲለር ድሞተን ኣማኒ ድሞተንስ ሓደ ዓይነት ሓዘን ፍፅሙ ክርስቶስ የለን ክብል ፀንሐ ድሞተን ኣብ ቸርች ድሞተን ሓደ ዓይነት ኣተሓዘና ከምቶም ጎረቤት ኖኖኖኖ ነቲ ተስፋ የብሉን ኢልዎም ረእይዋ ተቓል ግና ኸ ኣሕዋተይ ከምቶም ተስፋ ዘይብሎም ካልኦት ካልኦት ብዙሓት እዮም ጎረቤት እዮም ኣዝማድ እዮም መሳርሕቲ እዮም ኪዱ ንቅድሚት ትፈልጥዎም ኣህዛብ ማለት እዩ እወ ከይተሓዝኑ ብዛዕባቶም ደቂሶም ሞይቶም ኣይበሎምን ደቂሶም ኣለዉ ኣሕዋትኩም ኢልዎም ብዘይፍልጠት ኮን ይፈልጡ እዚ ድገብረኩም ደሎካ ደይምፍላጥ ርይ ደፍለኩም ዘሎሲ ከሰል ደልብሰኩም ዘሎስ ደይምፍላጥ እዩ ናበይ ከም ዝኸዱ በሉ ከፍልጠኩም ኢልዎ ንዑ ከረዳእኩም ኢልዎ እንታይ እሱ ማለት የሱስ ከም ዝሞተን ከም ተሰን ኣሚንና እተኮይንና ኣሚንና ማለት እዩ ሕጂ ኣዘራርቡ እንታይ ነጊረኩም እየ ኣሚን እንተኮይንና ክልከሎ ያሕ ኣሚንኩም ዲኹም ኣይኮንኩም ድብሎም ዘሎ ቀዳማይ ቆሮን 3:16 ቤት መቅደስ እዮ ኣምላኽ ኮንኩም ኣይትፈልጡን ዲኹም እዮም እኮ እንታይ ድሎም ዘሎ ግን ወዲ ከምዚ ወዲ 18 ዓመት ክፀዋት ብፀንሓካ ዋ ኣታ ዕድሚ ኣቅሚ ኣዳማይ በፅሕካ ንዲኻስ በፂሑ ከሎ ኣዘራርባ ስታይል እዩ ማለት እዩ ማለት የሱስ ከም ዝሞተን ከም ተሰን ኣሚንና እተኮይና ከምኡውን ኣምላኽ ነቶም ብክርስቶስ ዝደቀሱ ከምፅኦም ከተስኦም እዩ ክትስ ትንሳኤ ምዉታን ሳዲቃውያን የለን እዮም ድብሉ ነይሮም ገሊኦም ካ ኦረዲ ኮይኑ ካ ብሉ ነይሮም እዚ ግን ብሕጂ ክኸውን ይከምፅኦም ይብሎም ኣሎ ያ ንኽድ ንሕና ክሳዕ ምፅዓት ጎይታ ብሂወት ንፀንሕ ከማን እሶም እዮም ዝቅድሙና ኢልዎም ምሽ ንሕና ኣነ ጳውሎስ ትፈልጡን ዲኹም ጳውሎስ ንዓኻ ቅድሙ ከ እዮም የስ ቅድሙን እዮም ኢልዎም ኣጆኹም ኢልዎም ንሕና ክሳዕ ምፅዓት ጎይታ ብሂወት ንፀንሕ ነቶም ዝደቂ ጳውሎስ ሕጂ ከም ፀንሕ ፈሊጡ ይዛረብ ነይሩ ኩሎም ሃዋርያት ከም ሎሚ ገይሮም ንምፅእ ዝዛረብሉ ነይሮም እነቶም ዝደቀሱ ከም ዘይንቅድሞም እዚ ብቓል ጎይታ ጎይታ ብቓሉ ተዛሪብኒ ኢልዎም እንታይ ካልእ ስጋ ሒዞም ክስሲኦም ኢልኒ ኢልዎም ጎይታ ባዕሉ ብናይ ትእዛዝ ጭድርታን ብድምፂ ሊቀ መላእኽትን መለኸት ኣምላኽን ካብ ሰማይ ክወርድ እዩ እቶም ብክርስቶስ ዝሞቱ ቅድም ክትስ እዮም ንሕና ድማ ብሂወት ፀኒሕና ዘለና ንምቕባል ጎይታ ኣብ ኣየር ምሳታቶም ሓቢርና ሓቢርና ብደመና ክንላዓሊ ኢና
بزن كلا زيم تصانع نعو تبرع تحجيلهم إيه كنت رخبو وميخوم ناوار حطيو نعمت حطيو كمان نحنا يكون نقدم السو كنت السو كن ريومينا كنت السويم بحان ساعة كن كوننا بحان ساعة نخيد كن رأينا ده حزني أوركم مكسع كم زي ناوار نعمت حطيو تزاري مني وقوي تابق قالوا لما حجي very serious سمعوني أبزي كميلي أنا غنرقهم كم بينا يسقينا خرقهم كم إيزي بملؤو كتنتنص لزخونكو just follow me إذن دبكم تغسي follow قبروان مجمّر يا نمين رادفو بيدو لغو ولا نيبولي كده نقل قلت مولوهم كاب أبيل تصادق جميل لكم على غزافة ثلاث أربعة أربعة كسا يسوس دملاس دلو آمنت بمولو داقم تولدون أبولي كده كان أملاق فرحز نوبر بمولو كن رخبو منا ولا ما أدخن كربينا مبلعنا عن ساتينا مساو ما أدام يتسحت نبر كحو ما قلنا بلعنا بدن بي مبلعنا مساو ما أدخ ربنا فشتا اللو بلوكم على فشتا أشي قرب تدلك مخبر ما تيوشا من عمره قويتا تزارة وقل عسرت حدا كبز سمين سمين مسرع معرع بربعة يوم أزل سباتكم وطيوم ها سمس كدمات كما وطيوم يلوه مسابرا هاملي ساقنا قوم كأخوبا لعيو من جيرا إلنا نيرو قوم يلو تسفاعة إلنا نيرو ماس إناس درون ما أدن دالو لنا جين كن رئي ناس كن رئي ناس على برحام ما أد خمي إلنا نغرب ريلي خميكم تنافق ويفلتني يعني كنا في نتخمت زنك على زين صحف نابولي كده سبات نات بتاعم وندر فل دخان قال شو من سبات كصحفكم من نابولي كده نمو شو من تسبات نمن تاي كصحفكم كم زدلوه كل جراكم ما شو من تاي كصحفكم يه سخا أنت أيو نهزوم تأكبو نهزوم تأكبو نهزوم تأكبو نهزوم تأكبو لين ببينا مم مس عرفو مم مس مس موتو تاي مرت نهزوم تأكبو دخل الدليل أبي أم تأكبو أبي أم كدلو حج شو تأكل لبوت هالدي ولا من هيك أنا بوت أمي مدلو نخيت كلن كتصحفكم هنا قبل النت كيد ذا فترة I think أبراهام كتصحفوه أبراهام لكم تصحفوه أبراهام لكم تصحف كن رحبوا من نازب لكم تصدلي أبراهام ذا فترة إسراء حمشان شو مونتن شعتن كتصحفوا لي بوست قبر لي أبراهام ذا فترة إسراء حمشان شو مونتن شعتن بوست قبره Thank you كم زي بالتقال أبراهام دمّا تبقى أرجنا أريجو عدمة تجابه تنفاس واتقت موتون very serious موتون ناب هزبو خاء تأكبه أصبر لي ناب يتأكبه أبراهام ناب هزبو تأكبه من يوم توم هزبو من يوم توم هزبو أبراهام تأكبه ومد الله ناب هزبو تأكبه كن حزوة حجي بتعامل خاء رأي وحجي very complicated words كزاربه you have to differentiate what I'm saying right now is he NC رأيه نامن تاي تأكل لكم الله. أبراهام دم ما تبغ أرجنا أريجو. تنفاس وقت. موتة. تنفاس وقت تاي كونو. مويتو. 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 موتة. وين. تبغ. نافزبو خا تأكل هو. أين يمزبو. حجي ودي هو. مويتو سلكا. تأكل نافزبو. مود حري أفرج عتر إيوه. دكوا يساقن اسمع عندما أبتغرات عفرون ود حتى تداوي. أما نصر ويرز الله بعتي قبر هو قدموا قبري تأكيبو زخبركم تخاتاتلتنا من البات لما علتي كريستوس يسوس كمتي هوتو زهبني هوتي كبو دللي أمونين سحات صالات كتسالي دللي اتولو إذا أنا زولو قلد الدحري دقمنا وكدم أملاخ نغرب قويتا يسوس يمسك نكالو قالك أخسمع قزيز تزهب كاني أنا حتي أتنياي يناخي نسخاص لي كتبل كاب سماي كم زمتاكا كم تسقلكا كم زموت كان تسيكاون ابيمان املاح كم زلخا ومولو لبي يامن بافيكا يمسكر الله غويتا يسوس هيوتكا كم ذهب كاني حج لبي هبك الله لا تقبل كاني تمسكن حجانه داغم توليده حتى فطرت كوينه بسم يسوس امين